آقا کریم علیہ الصلوۃ والسلام کی ازواج مطہرات جیسے قرآن پاک کی تلاوت کیا کرتی تھیں، ایسے ہی حدیث پاک کی تلاوت بھی کیا کرتی تھیں۔ آج انشاءاللہ العزیز جو ہے میں آپ کو حدیث رسول صلی اللہ تبارک و تعالیٰ علیہ وآلہ وسلم کی تلاوت سناؤں گا۔ انشاءاللہ کوشش کروں گا کہ جو مجھے پڑھنے کی سعادت حاصل ہوئی تو اللہ نے جو چاہا میں پڑھ دوں گا۔ اگر آپ کو دل کو سکون آئے، مزہ آئے تو کمنٹس میں سبحان اللہ، الحمدللہ، اللہ کی تعریف اور آقا کریم علیہ الصلوۃ والسلام کی آپ پر درود پاک، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ قال النبي صلى الله عليه وسلم لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين۔ قال النبي صلى الله عليه وسلم من يرد الله به خيرا يفقهه في الدين۔ قال النبي صلى الله عليه وسلم فمن رغب عن سنتي فليس مني۔ قال النبي صلى الله عليه وسلم العلماء ورثة الأنبياء۔ قال النبي صلى الله عليه وسلم كل أمتي يدخلون الجنة إلا من أبى، كل أمتي يدخلون الجنة إلا من أبى۔ قيل ومن أبى يا رسول الله صلى الله تبارك وتعالى عليه وسلم؟ قال ومن أطاعني دخل الجنة ومن عصاني فقد أبى۔ قال النبي صلى الله عليه وسلم من قال لله وقال الله له، قال النبي صلى الله عليه وسلم من يرد الله به خيرا يفقهه في الدين۔ قال النبي صلى الله عليه وسلم الصلاة معراج المؤمن۔ قال النبي صلى الله عليه وسلم عليكم بسنتي وسنة الخلفاء الراشدين المهديين عضوا عليها بالنواجذ۔ قال النبي صلى الله عليه وسلم تركت فيكم أمرين لن تضلوا ما تمسكتم بهما، كتاب الله وسنتي۔ قال النبي صلى الله عليه وسلم من يرد الله به خيرا يفقهه في الدين۔ قال النبي صلى الله عليه وسلم قال النبي صلى الله عليه وسلم لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين۔ صدق الله وصدق رسوله النبي الصادق الوعد الأمين، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين۔